الظالم. Nu baasi الظالم أهلها. الظالم أهلها. ظالمة خطأت غنى الران وباسي يعني خرب غلط يتنا الران وباسي يا رب. واجعل لنا من لدنك وليا. والمستضعفين سرت يتمجرن. والمستضعفين جينك كسر ما لكم لا تقاتلون في سبيل الله وفي المستضعفين وفي تحرير المستضعفين ترى في سبيل الله. مقدرة. في سبيل الله وجه بلسمانيس وفي سبيل الله من جيران تلت نسرين أركت. تنابو تربيتي في بلسمان غندا والكندا وقت. آية والمستضعفين من الولدان غربا. واجعل لنا من يا ربي لدنك وليا وليا. من لدنك وليا جتون أميرة ندول جزء غوج دول غوج جهاده نقدي. واجعل لنا من لدنك نصيرا. تمسا خلوفتو سنترا نقدي جاني نقا كسربانا. آية براغا تمسا ملايكاتيس. آية كسربانا من لدنك وليا وكا كسكر يا أمريكا أميرا نقدي نجيسا. yoo amiirri jiraate malee qaa'idul jeeshiin yoo jiraate hoogganaa yoo jiraate bobbaateen galtu marhaban. القرية الظالم أهلها. الظالم أهلها أهلنسي ظالم غندا أهلنسي bulchoota miidha مستضعف kan qaba. مكة باني. شوف ما هم قاعد والعبرة بعموم اللفظ لا بخصوص السبب أكلوا بيتي وجدي قبر ومسانا كان قد قبوها من دونه مرحبا لا تنقطع الهجرة ما قتل العدو مرحبا مش. الذين آمنوا يقاتلون في سبيل الله. رب العزة خايو خايو مؤمن رلو خايو كافر رلو أنا نوحي مودي مقاي الذين آمنوا والريامن جوغاي ورتكم ربي ربهم. يقاتلون في سبيل الله. كلمة ربي تبلو. والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت. في سبيل الطاغوت غراء ورلولنجين خراء وخنا الكل خراء دنا خراء مولدا أنا رلولنجا. فقاتلوا أولياء الشيطان. فقاتلوا لولا أولياء الشيطان متوت شيطانات لولا. إن كيد الشيطان كان ضعيفا. كيد الشيطان كان ضعيفا لا فات تجرى جو. كيد الشيطان لا فات كيد ربي إنهم يكيدون كيدا وأكيد كيدا. مرحبا. ألم تر انقر محمد إلى الذين قيل لهم بكم والريسان كفوا أيديكم. وأقيموا الصلاة وآتوا الزكاة. فلما كتب عليهم القتال إذا فريق منهم إذا يوسن فريق منهم قرين سان يخشون الناس نما خن صداتا جاني ما خن صداتني كخشية الله رب صداتني صداتا كافر أو أشد خشية. بل أشد إنه سن الرجب دون صداتا تربير. إذا كان هنا فجاني ينن. إذا كان هنا فجائيا ينن. أو إيمانا بليد. آي كسر قال أو أشد خشية إنه سن الرجب دون ججورة ربي سن الرجب مالك. اتكال هاي سنجا سنسي هاي إنو صدا هاي كسر قال إذا فريق هنا مالك. Izaa fariiqun guyye. إذا يوسن كنوا فريق منهم جتون كسر كان إذا فريق منهم يوسن قرين إساني كنوا يخشون الناس بجياني ربسيتي قدامه duraan kan akkasitti awoo ta'a jaaniin salaatuma salaataan geenye gisee duraan akkana jaaniin amma jaanii rabbitti godhan kun wayyaan jedhu يخشون فإذا هم كسر كان هرم. وقالوا نجان ربنا لم كتبت علينا يا رب القتال. معلومات جهاد قالوا فردي قوتا. لولا أخرتنا. إلى أجل قريب. مرحبا. فلما كتبنا عليهم القتال إذا فريق منهم يخشون الناس وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا. قل متاع الدنيا قليل. قلني الدنيا قواتكم أجينه. والآخرة خير. آخرات جالا. لمن اتقى. رب صدات فيه. ولا تظلمون فتيلا. ولا تظلمون ميلا فتيلا. أدري هذا لو ميراثا تكميلا تنجي فتيلا كيف هذا هذا لو ميرا هذا تراري ميرا كلين تراري قبل كلين ترى تلا كنا تراري جرام إنسان تراري قبل سن كيف سجودي جلتي دو جوا أولي تنا فتيلا جانا هذا لو ميراثا تكميلا تنجي نكيرا سجا كل متناني كويس كتميرا يقول قلولا خليت بلا كانت تكتمر نكير كل هاي كسرك پورا جلد خليت بلا خليت كتير ميتك كنا قدي كيكلا قبضي لو قد ويد خليت بلا سنتك مين پورا هي فتيلني هي جلد خيسس هذا ترى بزنك مرحبا. أينما تكونوا بكما تاتنتو تادا يدرككم الموت. تيسن ودقب تيسن رانب توجا كبيتنتا. ولو كنتم في بروج مشيدة. ولو كنتم تاتني في بروج مشيدة فوق إلى الفورن تات غيست أتمبري بسكو غيست تاتني لبرزا مباجموغي إلى مضاجعهم جميع. وإن تصبهم حسنة. وإن تصبهم إحسان حسنة غارين تك يقولوا نجاني هذه من عند الله. ربي براي جاني. وإن تصبهم سيئة يقولوا يقولون نجاني هذه من عند قل كل من عند الله. كل من عند الله. تلت في حمت في قارين من عند الله. ربي براي إيجادا أرقمسيسون ربي براي إيجادا بكيس ما ولكن تسببا آية في التجرة. فما لهؤلاء القوم فما لهؤلاء القوم ما سبته لا يكادون بهذني يفقهون حديثا. حديث ربي خنا قرتي قابي خد ما تخالفه حديث ربي خنا بي خد انتهاتن ميكم جادي ربي. ما أصابك من حسنة ونسيتك تلتورا ونسيتك فمن الله. وما أصابك من سيئة فمن نفسك. لب مخيط الرأي تسببا يجد سببا. Ijaadaan Rabbi biraa tasabbubaan si biraa jechuu nagaa. Ijaadaan yaa argamsiisuuti toltuu fi hamtuu si Rabbuma argamsiisa. Tasabbubaan ammoo jechuu nagaa himaran. وأرسلناك للناس وأرسلناك للناس نمت المنما خنس يركنه رسولا ما لتاتين جتو وكفى بالله شهيدا. وكفى بالله ربي إنك شهيدا. رقاته رسولته في رقاته نقا ربي جوابا جواب لوي نقدر ما جواب لوي. قل لو كنتم في بروج مشيدة. في بروج مشيدة برجي وجان فوق إلى عربي برجي جان بروج برجي يجون برجي لا برجي يجون فوق الفكيس. آية كسر قالا برجي لك فوق إتاتي برجي فوق. جواب لو مقدر مشيدة كيدت ودوتاتنيس. آية ما جل مرزي. قابو قرآن. أستم فيني. فكبيران نتجاوب. يدرككم ما كبيران جواب غنى. يدرككم الموت ولو كنتم يدرككم الموت ولو كنتم دوتاتني لا يدرككم الموت. يدرككم الرابع كما خدم لغنا الرابع كما يدرككم الموت جميعا. مرحبا. من يطع الرسول أمني قالي رسولا قد خيم مصدين فقد أطاع الله. ربي قالي ربي قد جمعي ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. فما أرسلناك سنرجنتك عليهم سانكت حفيظا. يا قرته سانكت سجد إنسان دركو قرته قاسم يجو بدا خديجة دنيا إنسان دركو سنزوني. ويقولون طاعة أمرنا طاعة جندو بقى. ويقولون لجان أمرين تاني إشي يجمع جاني. فإذا برزوا من عندك فإذا برزوا من عندك كسبير أبان بيت طائفة بيت نية يا طائفة من قرين إنسان الراتين نية غير الذي تقول غير الذي تقول غيري وان جدو سنية جواب غيري واسبر الجاني سنية جدو سبرت طاعة أمرنا طاعة مديشي يجمع لهم قرنيا. فإذا برزوا قبان بيت نية قرين ثاني غير الذي تكون سنية جواب والله يكتب ما يبيتون. وانسان قرتي ثانية سن نخطب خطب التعجج جدو وربك ملائكة فأعرض عنهم سن لغرقلت وتوكل على الله وكفى بالله وكيلا. ربي نونك وكيلا إركجت ربي لك يا رب مرة الإنسان. أفلا يتدبرون القرآن. سقر القرآن أنا قد للالني قرآن أنا قد للالني ولو كان من عند غير الله ودون رب تيم براتين خن غير ربي برا ودوتي قرآن خن محمد دو برا أمتي لوجدوا فيه اختلافا لوجدوني أركم فيه زغيزة اختلافا كثيرا والأبهد كثير والأبهد من غير الله راتي كما توراة إنجيل كلان ولنسخان تكولين ذات آية كثير قال مرحبا. وإذا جاءهم أمر تكولين دمجي أنت ذاتي زني جدا أمد ذاتي نسخة إنجيل تبرك لا جت غيرت إنجيل لوقا أكنجي أنا لفقه صح إنجيل يوحنا ونو جت مرة بكون كز جزن تخلاف زني كنجي كون أكنجي كون قرآن خبا هجروس قد هجروس تك قولين دوي تك دوي أما القرآن محمدي سنجاني خن مربي جاني خن إنجيل لوقا إنجيل يوحنا نوايا ونيا. غير الله نما ربي انتهم بلا ودوتي قرآن لوجدوا فيه خيست والأب الدار والانتوى والخلاف يعني نما والأب ايش؟ نحرف لو كرب براوي سني نجاس حرف يتستوى ارجع يحرفون الكلمة عن مواضعه. أنا ربي انتخابي كبير مين الرب جوز الجنة؟ إيه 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 أولي جوسني رتي إيه إيه من غير الله غير ربي جل جبريل كسي غير ربي برادو كلام جبريل جل ورد موسى انتاج أحباش أيوة كذا كلام ربي تمام. ولو كان من عند غير الله ولم من الجنة. وإذا جاءوا بوسان في أمر تكو من الأمن غير أو الخوف كصدر خطيه أذاعوا به فجأة أمني راتي تك خوفي راتي شاف مسلمة نسرمو مسلمة راتي كل سنة في أذاعوا فجأة إذاعة زال كنبر دار الدبسني إذاعة فجأة نرى ولو ردوه إلى الرسول ديبسني غير رسول ديبسني ونتوان فجأة واني قبني سلا غير رسول ديبسني وإلى أولي الأمر من تساني متو تساني ديبسني لعلمه الذين يستنبطونه وربيكو برباد ساني وربيكم سبرباد سلاني بيغا wanni kun tafacaasanii mootanii hin facaafne ni beekan jechuudha. ولولا فضل الله عليكم ودوتني ربي سنين الطلول جراتشو باته ورحمته رحمته سنين بدون ساودو جراته لاتبعتم الشيطان شيطان دوخا ديم تنجرو إلا قليلا واتلكم عليه شيطان دوخا ديم فضل ربي ديم يا ربي سنتي شمله سلام كسنائي فجاسنائي أمري جانا وربيكم فقاتل في سبيل الله فقاتل أتلول محمد في سبيل الله لا تكلف إلا نفسك لا تكلف إلا نفسك ملئ أرد المؤمنين وحرض المؤمنين عسى الله جادرت حرض المؤمنين مؤمن توتا خاص جادرت عسى الله ربي نبتي الله أن يكف بأس الذين كفروا ربي ورك بريغ نيسن الراك أبو نساء أن يكف أبو نساء اربتي لجوغاي والله أشد بأسا والله ربي أشد الرجب بأسا هربي ربي رجب وأشد تنكيلا جبتي ربي الرجب من يشفع شفاعة حسنة نمني من ما سين من يشفع نمني مغنتا سين شفاعة حسنة جينيغا كسلوكا مغنتا ريدو حسين حرام لا لنقول تحلال لا منقول تحرام لا لنقول مرحبا يكن له نصيب منها يكن له إسحاق نتا نصيب قونته ثوابا منها سببا سيتين سببها لا تكلف إلا نفسك لا تكلف ملي لا تكلف إلا نفسك إلا نبو خيتي ملئ عندك Jarri kun citee mire. Inni akkasii lima qatalta علينا القتال jaani. Maaliif lolma kana nu gaffurtii goote lawla akhartana. Namni shan akkasii laa tukallafu illaa nafsa. Odoo didaniis mukuma isaatiin haa'u ta'a. Ammoo mu'mintoota حرج المؤمنين. مرحبا. ومن يشفع شفاعة سيئة. Namtichi magantaa seene, magantaa hamtu ta haraam halaal godhe, ta halaal haraam godhe. يكن له كفل منها. Hisaabni jira, qoonni tokko azaaba sababaa siitiin hisaabni jira yaa marhaban, qooda jechuudha, nasiiba jechuudha. Ogaa akkanatti namtichi jijjiiramu tokko deddeebisaa ooluun gaarii maal jedhanii takkanaa ta'a تفهمون يعني تفهمون يعني ارتكاب فنين أي نوعين دفن للسكال الحاصل على آية فات اللفظ متى نصيب النصيب قد يساول كفل آية مرابا. وكان الله على كل شيء مقيتا. حاصل على اللسان يكذب مرحبا. وكان الله على كل شيء مقيتا. وإذا حييتم خبجمتا بتحية خبجاتك كان فحيوا بأحسن منها. خبجاجة السلام عليكم ورحمة وعليكم السلام ورحمة الله وبركاته. جا أحسن منها أو ردوها تكايورت أحسن ديبسو باتن سلم ديبسا. السلام عليكم وعليكم السلام وجاجة. وإحسان ورضوان. ما جت وإحسان ورضوان. أيوة وإحسان ورضوان ورضوان يعني وكان الراب تسيرنا ابتداء هاي ترى الرأي داري بركت قال لها حلال الجارات سنتمر جر الجار جتا يعني اللي غدكر يعني الله قدك وي سبحانه وتعالى ربي بكنا الراب تسيرنا ابتداء أكذي واي وإنسانه وعليكم السلام. وعليكم الكريم مبالغة كم بلاغة وعليكم بلاغة تقديم وجه بلاغة بلاغة السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. مرحبا. إن الله كان على كل شيء حسيبا. وأجرت ربي الرقاط تجرى جوزاي. لفظي سلام تاكن أو رقاط جديد ديبسوني ثاني. أين عليك السلام. كافر السلام عليكم كن سنجا وعليكم تنقود تنقود وان فيت تقدر عليكم زمان سلامتان سلامتان كسم جاني سان السلام عليكم جاني وعليكم ايه عليك السلام بريد السلام وعليك السلام وعليكم السلام جدوبا السلام عليكم كسم سلام تانا كسم كافر يو بريد سنجي السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام جوز السلام عليكم جوز وعليكم وعليكم كافر عند. Waalaikum jettee dhumsa. Waalaikum tara wanni gatte saamu ta'u. Ihtimaala qabdii bakka jiran. Ihtimaala bakka jiran. Ihtimaala akkasiin miti. الله لا إله إلا هو. الله ربي لا إله معبود بحق إلا هو إسمه يجرو. ليجمعنكم. والله لا يجمعنكم ولتزنكموا بطاعة إلى يوم القيامة. يا قيامة خيست إلى ما نفيدات حروف الجر تقلب بعضها بعد وليك قلبمت ويا قيامة خيست يوم لا ريب فيه. شكي ويا خيست جرو. ومن أصدق من الله. ومن أصدق من ربنا دبة جرجبو من الله رب الرحديثا حسد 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 ربي ربا من جرج. ومن أصدق من الله قيلا جتت جتت ربي ربا جرج. ومن أصدق من الله قيلا جد أكثر قال يقيل قيلا قال يقول قولا قال يقول قال كسدي كلام قولي يجيب مصدر وما يجيب. السلام عليكم. ملائكة مبادئ.